بلون ہے سارا ہے؟ اے سفید ہے۔ اچھا۔ اے دوسرا پنک ہے۔ سوہنا جہا فوٹو بنایا، کیا حال ہے تھوڑا؟ انگلینڈ وی ہے جی، ہے بس لوگ بڑے چنگے ہیں۔ سلوٹ ہی ماریا جی انہاں دی۔ آئے۔ جو چن ہے نا، اس چن نا سائز کافی ساڑا بڑا ہوا ہے۔ اے ٹک، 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 اے پورے گراواں چ تے ڈھوکاں چ تے۔ ہر بچے نے چ ہن موبائلاں لوگ بھلی گئے نا۔ کباب، ٹکے۔ ہائے، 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 ہائے۔ اس تو بعد جناب، اے تکو نا رنگا ہے جناب۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، ذرا نیڑے نیڑے آؤ، امید کرو سارے بھین بھرا ول ہوسو، اپنے سوہنے رب تے اس نے نبی نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہوں مبشر احمد، تساں تکنے پے پوٹھوار ٹی وی۔ بغیر انتظار کرو سٹارٹ کرنے ہیں اج نا ولاگ۔ سارے تو پہلے جس طرح کہ ویدر نی کنڈیشن چیک کرنے ہیں، ہے چیک کرو جی، کالے کالے جھڑ بنتے ہوئے جی۔ اللہ خیر ہی کرے جی، بارش آئی ہے۔ آیا ساں جی اپر برڈز کی کھولنے واسطے، لیکن فی الوقت انہاں کی کھولنے نا، کیونکہ انہاں میں کھولنا اڈری جان، بارش آئی رہے تو پھر معاملات بڑے سارے خراب ہوئی سن۔ تو اینی ہاؤ ولاگ نے بارے چ اج میں تساں کی آئیڈیا دینا وا کہ اج اساں سارے تو پہلے جی جانا ایک بازار ہی بڑا انٹرسٹنگ جہا بازار ہے۔ اگلے اپنے کسے بھی ولاگ وچ اساں اس کی کور نہیں کیتا۔ ہر سوموار نے روز لگنا میں تکنے آں اج لگا ہوسی یا نہیں لگا ہونا۔ اور امید کرساں تساں انجوائے کرسو تو باقی جلنے آں نال نال فردر تساں نال شیئرنگ کرنے آں۔ جانے تو پہلے میں آکھیا پہلے چیک کریے نا کوئی امرود نا بوٹا، کوئی اس نے پر پھل وغیرہ لگا ہوا یا کوئی نہیں لگا ہوا۔ اچھا، اس نے بارے چ، امرود نے بارے چ میں کدے تساں کی نہیں دسیا۔ امرود نے بارے تھوڑا جہا میں تساں کی دسی چھوڑاں۔ اے ماڑے انکل ہور سن، اے انہاں میکی ڈونیٹ کیتا سی جس لے میں اس گھر شفٹ ہویا ساں۔ تے میں اپنے ہتھاں نال لایا سی اس امرود کی، اور او اس دنیا فانی تو چلے گئے۔ اور اے یقین کرو، بہت بڑا صدقہ جاریہ ہے۔ جس ویلے تک اتھوں پرندے وغیرہ کھانے رہسن یا اساں کھانے رہسن یا کوئی بھی بندہ کھانا رہسی، انہاں کی اس چیز نا اجر ملنا رہسی۔ اور یہ صدقہ جاریہ ہے، صدقہ جاریہ ہے مطلب ہے کہ اس نا ثواب لبھنا رہسی جی، اس نا ثواب کدے رکن نہیں لگا۔ جس ویلے تک یہ درخت اس زمین اپر موجود رہسی، انہاں کی ثواب ملنا رہسی۔ انہاں کی کھولنے آں، میں خیر چھوڑو، کچھ کرے بھی نہیں جانے، ساڑے کی ترس آئی گیا۔ چلنے آں اج۔ باہر آئے ہیں جی، دھپ نکلنی ہے نا، بادرے اپنا آپ دسنا، تے نہ ہوئے تو پھر موسم پرسکون ہونا۔ ہن چیک کرو، دھپ نکلتی بھی ہے۔ یہ تساں چیک کر سکنے، کوئی بورنگ والی مشین لگی ہے۔ بابا جواد ادھر کھلتے ہیں۔ یہ کیڑی توپ کھلائی ہے محلے جی؟ یہ محلے جی اساں دن دا کرو فار مارا، محلہ پورا چائی کھڑا ہے۔ کیا کیتا محلے والے؟ ہاں۔ محلہ والے تنگ کیتے آ بھائی، کام نہیں کھلن دینا۔ اوئے ہوئے ہوئے۔ 25 روپے نی کری چھوڑی۔ بلے بلے بلے۔ 14 روپے نی، 25 روپے نی دینا۔ تاں یہ فیر رکھی ہے کلاشنکوف۔ چلو جی، ہسنے رہو تو وسنے رہو۔ یہ چیک کرو ہاں، بوکا جا بالکل اس طرح لگنا کہ یا توپ کھلائی ہوئی ہے۔ جی بانس نا درخت ہے، بانس نا درخت ہے جی۔ چیک کرو، بڑی یونیک جی لک ہے اس نی۔ اے ہی ہے جو پتر ہونے جی بانس نے۔ چیک کرو جی۔ ٹینکیاں نے رولے، ایک پانی باہر ہی ہے تے ایک پورا پانی سے ڈوبی ہے جی۔ اصل مسئلہ یہ ہے کہ ساڑے علاقے وچ نا پانی نا مسئلہ صرف اور صرف اس وجہ تو ہے کہ کسے جگہ تے پڑ نے، زیر زمین نا پڑ نے، اور صرف اس نی وجہ تو کہ زیر زمین پانی کوئی نہیں ہے، کیونکہ پہاڑ ہے، پتھر ہے، اس کی بور کرنا کافی سارا مشکل ہے۔ تے اس وجہ تو کافی زیادہ جڑا شہر نا حصہ ہے، مین جڑا سٹی ہے، وہ کافی سارا ڈیمیج ہے۔ اس وجہ تو کہ زیر زمین اتھے پانی نہیں ہے، باقی سائیڈ ایریاز جڑے نا، اتھے پانی کافی سارا ہے۔ ماشاءاللہ، خوبصورت خوبصورت جھاڑ اپر پہاڑاں اپر۔ اور ادھر ہے جی قبرستان، جتنے بھی مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں تمام نی مغفرت کرے جی، آمین ثم آمین۔ اتھا مارکیٹ ہے جی، ادھر کوئی بیوٹی پارلر وغیرہ بھی ہے، اور اس جگہ تے جی لونے نی چکی بھی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی انکل؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ سناؤ، صحت ٹھیک ہے؟ السلام علیکم جی، کیا حال ہے جی؟ خیریت ہے؟ اگے جلنے ہیں جی، اگوں جائی کے آئی سکنے ہیں جی۔ ایک منٹ، سوری۔ ہیلو۔ اور صحتاں ٹھیک نے؟ جی، اللہ کا شکر جی، ٹھیک ٹھاک۔ کم شم لگے ہو؟ جی، جی، لگا۔ لونے نال؟ جی ہاں۔ اچھا، کیا کرنے پے ہو؟ یہ کم کیا کو طریقہ کار ہے؟ یہ دسو نا ساڑے کی۔ یہ سارے پہلے اسے چھوٹے ٹکڑے کری نا ہوئے۔ ٹھیک ہے۔ گرائنڈر پیسی نا۔ اچھا، گرائنڈر کتھے رکھے؟ اے پیچھے گرائنڈر ہے نا۔ اچھا، یہ گرائنڈر ہے، کافی بڑا گرائنڈر ہے جی، یہ چیک کر سکتے ہو۔ اچھا، پھر اس تو بعد؟ پھر اس کے بعد جناب، پیکٹ بنائی نا، بنڈل بنائی نا، پھر اگے مارکیٹ ہی جانا ہے۔ یہ خاص ہے، یہ لون ہے سارا ہے؟ یہ سفید ہے۔ اچھا۔ یہ دوسرا پنک ہے۔ اچھا، سفید تے پنک وچ کیا فرق ہے جی؟ یہ چیک کر سکنے ہو، یہ سارا پنک ہے جی۔ یہ جڑا یہ دوا ہے، چمڑے والے نا کلر مال ہے۔ چمڑے والے نا کھلن مال، او کیا مطلب ہے؟ یہ چمڑے کی لانے۔ اچھا۔ سفید ہے۔ یہ گھر استعمال ہونا وے۔ جی۔ یہ والا سارا پنک چمڑے کی لگنا۔ نہیں، یہ جڑا نا، یہ، اچھا، چمڑے کی لگنا۔ یہ والا تے پنک والا؟ پنک والا کھانے واسطے۔ کھانے واسطے۔ تے آیوڈین نمک بھی ہونا، او کیڑا ہونا نمک؟ اس نے وچ آیوڈین پایا جانا؟ سر آیوڈین بنانے ہیں نا۔ اچھا، اچھا۔ آیوڈین پئی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تے سناؤ، کم شم کیسا جا رہا تساں نا؟ اللہ نے بڑا ایک پیکٹ کتنے نا دینے ہو؟ ایک پیکٹ جڑا ہے، وہ بنڈل آیوڈین والا 250 روپے نا۔ اس نے کتنے ہونے پیکٹ ہے وچ؟ 20 پیکٹ ہونے ہیں۔ 20 پیکٹ ہونے ہیں۔ دوآ جڑا سادہ ہے، وہ دینے ہیں کہ 130 نا بھی، 150 نا بھی۔ 130 نا بھی، 150 نا بھی۔ بنڈل ہونا۔ اس نے بھی 12، 20 پیکٹ ہونے؟ جی، 20 پیکٹ ہونے۔ ٹھیک ہوئی گیا۔ تے کتھا کتھا جانا تساں لون؟ جی، یہ سوہاوے چ ہی جانا۔ پورا سوہاوے جانا۔ تو موبائل نمبر اپنا بولی دیو، کچھ گھننا چاہیدا ہے، اتھوں آئی کے چاہیے نا تساں کول۔ 0300، جی۔ 9873703۔ 0300 9873703۔ جی، جی۔ کتنا ٹائم تو کم کرنے پے ہو؟ یہ تقریباً 3 ایک سال ہوئی گئے۔ ٹھیک ہوئی گیا۔ اس میں بچت شچت ٹھیک ہے؟ جی، اللہ نا شکر ہے۔ اے اچھنا کتھوں ہے لون؟ کھیوڑے۔ کھیوڑے تو۔ کتنے ٹائم بعد اچھنا؟ یہ تقریباً ڈھائیاں تریاں مہینے بعد ٹرک اچھنا جی۔ ٹھیک ہو گیا۔ چلو جی، اللہ تعالیٰ تساں نے رزق کی برکتاں دے جی۔ آمین۔ ہسنے رہو تے وسنے رہو۔ مہربانی، شکریہ۔ یہ چیک کرو ہاں لون، بالکل پنک ہے جی۔ صبح صبح آکھی نا اس نے وچ خون ہے۔ اچھا، اس نے کیا وجہ ہونی ہے؟ پنک کیوں ہونا وے؟ یہ بس قدرتی نمک ہے نا جی۔ یہ بھی کھیوڑے نا ہی ہے؟ جی، کھیوڑے نا ہی۔ ایک ایک کان تو اچھنا وے؟ جی، جی۔ تکو جی، رب التعالیٰ نی شان ہے کہ ایک ایک کان تو اچھنا وے، ایک نمک پنک ہے اور ایک ہے جی سفید۔ کیا بات ہے۔ تو باقی آ تک ہے جی گرائنڈر، جڑا نمک کی پیہنا وے۔ ادھر بھی ہے جی آٹے نی چکی۔ ادھر باہر بیٹھے ہیں جی۔ السلام علیکم بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کتھے بیٹھے ہو؟ ویسے ہی بیٹھے ہو؟ گرمی ہے؟ زندگی کیا جی جائی رہی ہے؟ چلو، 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 چلو۔ باوے نا تو کوئی سوہنا جہا فوٹو بنایا۔ کیا حال ہے تھوڑا؟ ٹھیک ہے، ٹھیک۔ بابا ٹھیک ہے، اللہ حافظ۔ ایک دکان ہے جی۔ مرزا صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، صحت ٹھیک ہے میرے بھائی کی؟ کیا حال ہے؟ اللہ کا شکر، اللہ کا لاکھ لاکھ شکر جی۔ آپ سنائیں، صحت ٹھیک ہے؟ کام شام ٹھیک جائی رہیا تساں نا؟ زبردست جائی رہیا۔ پانی کا بلبلہ۔ پانی کا بلبلہ۔ میں تکیا سی تساں نا۔ بڑا اچھا لگا میکی تکی کے ویڈیو، بڑی مزے دی۔ مہربانی۔ اور جاری رکھو یہ جگہ۔ یقین کرو، تساں ہر ویڈیو تکنا، ہر ویڈیو لائک کرنا۔ سر تساں نیاں محبتاں جی۔ جی، انشاءاللہ۔ اور کم شم ٹھیک جا رہا سارا مارکیٹ وچ؟ انشاءاللہ، دعاواں، دعاواں۔ اللہ تعالیٰ رزق وچ تساں نے برکتاں دے جی۔ آمین۔ آمین، ثم آمین۔ باقی آ رکھا جی مرزا صاحب نی دکان۔ کیا بات۔ ٹھیک ہے سر، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ اتھا بازار لگنا ہونا سی، کون لگنا ہن؟ او ختم ہوئی گیا۔ کیوں؟ گرمیاں چ ختم ہویا، گرمیاں نے کون، جدوں نی گرمیاں پیاں کون نہیں لگا ہن۔ اچھا، ہن سردیاں ہی لگسی۔ پتہ نہیں ہن سردیاں ہی لگیا تے او پتہ نہیں ہن۔ تپانے کتنا، کہڑے ٹائم تپانے ہو تندورے کی؟ گھنٹہ ڈیڑھ دو لگی جانے۔ 2 گھنٹے لئی جانے۔ اتھے کیا ہویا ہے؟ اتھے اج موٹر سائیکل پر جانا سا، پہ جاکتاں نال گیا ہاں۔ بس ایک پاسے لتاں، دوآ پیر پھری گیا تے پچھے ٹہی پیا۔ اوہو۔ گیٹے سے گیٹا جا لے گیا۔ چلو اللہ صحت دے جی ساکی۔ باقی جی، اے اس گلی وچ ساں ہن ادھروں جانے ہیں جی۔ ادھر ایک بڑا پرانا جا کھوہ ہونا سی اس گلی وچ۔ ہن تے نہیں ہے، شاید اتھا کنسٹرکشن وغیرہ ہوئی گئی ہے۔ اتھوں ہی کافی سارے بندے پانی وغیرہ بھرنے رہے جی۔ تے اس کونے والے مکان والی جگہ تے۔ اساں جتھا جتھا چاچا بوٹا اتھا اتھا۔ چاچا بوٹا زندہ باد۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ چاچا بوٹا اور محنت کرنے پے جی۔ اللہ تعالیٰ انہاں نے رزق کی برکتاں دے جی۔ آمین ثم آمین۔ اللہ نا شکر۔ اپنی سناؤ، کام شام ٹھیک ہے؟ سب خیر خیریت ہے؟ اللہ نا لکھ لکھ شکر، الحمدللہ۔ لاکھ بھائی، کیا حال ہے؟ ہاں، صحت ٹھیک ہے سانی۔ بڑا افسوس ہے اساں والد صاحب نا سنی کے، اللہ تعالیٰ انہاں نے درجات بلند کرے جی۔ آمین ثم آمین۔ اچھا، اتھا بیٹھے مچھاں کی وڈھ دینا پیا۔ کیا حال ہے جی؟ نال حبیب صاحب۔ کیا حال ہے جی رائے صاحب؟ خیریت ہے؟ صحت ٹھیک نو سانیاں؟ کتنے کو سوٹ سوٹ چھیڑی رہے ہو؟ بس ہاں جی، دوآ شروع کیتا۔ اج دوآ شروع کیتا ہے۔ اج کو سلو سلو موڈ یا تیز موڈ اس اج؟ بس اج ٹھیک سی نظام۔ اچھا، تیز کام نہیں کیتا اج، آرام نال کام کیتا ہے۔ آرام سکون نال جی۔ آرام سکون نال۔ اور اج کیا کھادا پیتا ہے سویرے؟ اج بس سویرے جی چاٹ ہی کھادا سی۔ لائٹ لائٹ خوراکاں کھانے، میکی لگنا انگلینڈ والی عادتاں تساں کی پئی گئی۔ کیا کریے جی، موسم ادھر بھی ٹھنڈا ہوئی گیا، انگلینڈ بھی ٹھنڈا۔ ہائے ہائے ہائے۔ تے موسم چنگے۔ انگلینڈ نی سارے تو چنگی گل کیڑی لگنی سی تساں کی؟ انگلینڈ نی یا جی، بس لوگ بڑے چنگے ہیں۔ لوگ چنگے نے؟ جی، جی۔ اچھا۔ بہت پیار کرنے۔ بہت پیار کرنے۔ ہاں۔ سارے سپورٹ کرنے۔ سارے سپورٹ کرنے۔ واقعی جی، یہ گل تو ہے، مننے آلی ہے رائے جی، تساں کی انگلینڈ تو بہت بندے پسند کر رہے نے، بہت بندے کمنٹ بھی کر رہے نے۔ تو انہاں واسطے کوئی پیغام اج دینا چاہو؟ انہاں نے جی، اساں سلوٹ ہی ماریا جی انہاں دی۔ آئے، ایک اس نے پردیسیاں کی سلوٹ ہے۔ سارے جی، جی۔ اے سارے پردیسیاں کی سلوٹ ماریا۔ زندہ باد۔ اللہ حافظ۔ ٹھیک ہے راج صاحب، اللہ حافظ۔ اے چیک کرو ہاں، سفیدا ڈٹھا، بڑا موٹا ڈال سی سفیدے نا۔ اور اے شکر ہے کوئی جانی مالی نقصان نہیں ہویا۔ شاہ ہوراں کول آئے ہیں جی۔ السلام علیکم شاہ صاحب، کیا حال ہے؟ شاہ صاحب دی گریٹ۔ صحتاں ٹھیک نے ساریاں؟ کوئی فوٹو نے پرنٹ کڈی دیسو ساڑے کی؟ کڈی دیو جی۔ راتی نا ٹائم ہے اور اے چند تکی سکنے ہو جی۔ اج اس نے بارے دسیا گیا ہوا ہے کہ اے بلو مون ہے۔ بلو مون اس نا شاید ناں رکھیا ہوا ہے اور اے ہن کم از کم 2037 وچ اے دسی۔ اور اس نا سائز بھی اگر تساں چیک کرو نا، اگر تساں ویڈیو شاید کل تکنے ہوسو، اگر تساں اج جنہاں جنہاں تکیا ہوسی، انہاں نوٹ کیتا ہوسی، اس جڑا چن ہے نا، اس چن نا سائز کافی سارا بڑا ہے نارمل چن تو۔ اور غالباً چن نی 14ویں نی تاریخ ہے اور ماشاءاللہ بڑا خوبصورت جا لگنا پیا جی یہ چن۔ چن تساں کی چیک کرایا جی، فی الوقت آئے ہیں جی قیصر بھائی نے کھوکے تے۔ ماشاءاللہ بڑا بہترین جا کھوکا جی، اتھے تساں کی ہر ایک چیز ملسی۔ سامنے کافی ساریاں دکاناں ہن ادھر بھی، اور اس تو بعد اس ٹائم بھی راتی تقریباً 8:30 ہونے پہ دکاناں وغیرہ کھلی ہیں، اور ادھر ساری مارکیٹ ہے جی، گڈیاں وغیرہ نی۔ تے باقی اندر جلنے ہیں جی۔ السلام علیکم جی، قیصر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو بھائی؟ صحت ٹھیک نے؟ اج اسپیشلی یو کے تو ریکویسٹ آئی ہے جی، قیصر بھائی نی شاپ تے جانا۔ بہت مہربانی، شکریہ جی، اللہ۔ اور پنڈی گئے سو، خیر سی؟ سر، بس او نکر نی صحت تھوڑی خراب سی۔ اچھا، اچھا۔ او اچھا، جائے نا، میں ہفتے دو ایک دفعہ تو ادھر ذرا۔ چلو جی، اللہ تعالیٰ چھوٹے کی صحت دے، تندرستی دے اور لمبی زندگی دے۔ بہت مہربانی۔ یہ بیماری تساں کول بھی آ رہی ہے، یہ کریک سر، اس لیے تے گل ہی نہ لاؤ۔ یہ ٹک ٹک ٹک، یہ پورے گراواں چ تے ٹوکاں چ تے۔ ہر بچے نے چ ہن موبائلاں لوگ بھلی گئے نا۔ ہاں، یہ ہن ٹک ٹک۔ چلو، یہ چنگا ہی ہے کہ موبائلاں کی بھلی گئے۔ موبائلاں کم از کم اس تو جان چھٹی، اس یہ ہے گل۔ موزی مار دا ذرا۔ بالکل، بالکل، بالکل۔ بٹ جی، بٹ صاحب۔ سر، یہ ٹک ٹک تساں تکیا کدے؟ اے والا، اے ٹک ٹک گینتیاں جیاں۔ واٹر بھی کچھ تکیا جی۔ اے امریکن مال ہے جی۔ اچھا، اے امریکن مال ہے۔ عرصے بعد پاکستان وچ گیم آئی۔ اچھا۔ اے امریکہ پاکستانیاں ہن اس نا تروڑ کری کے چھوڑسن۔ ہاں، وہاں بناسن پاکستانی ہولے ہولے نکے۔ اے ٹک ٹک نہ کیا سر۔ زندہ باد۔ مہربانی۔ راتی نے ٹائم ویسے میں کدے ولاگ نہیں بنایا، لیکن اج بڑے ٹائم بعد ولاگ تساں نال شیئر کرنا پیا جی راتی نا۔ ہن تھوڑی دیر جے موٹر سائیکل کڈنے آں، دین فردر تساں نال شیئرنگ کرنے آں۔ سائیکل کڈیا جی، بالکل راتی نا ٹائم ہے اور ساریاں تقریباً دکاناں بند ہوئی ہوئیاں۔ بسم اللہ بابا۔ بابا حفیظ۔ بابا حفیظ جناب۔ بابا حفیظ کیوں آخنے تساں کی؟ اساں نی جناب نا ایک پسند ہے، لائک ہے ساڑی۔ سوہاوے شہر وچ وی آئی پی بابا حفیظ جناب، کباب، ٹکے۔ ہائے، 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 ہائے۔ اس تو بعد جناب، یہ تکو نا رنگ ہے جناب۔ یہ کیڑا رنگ پایا نے؟ یہ جناب نا اصلی رنگ ہے انہاں نا جناب، اپنا ذاتی قیمے نا جی۔ اچھا، ذاتی قیمے نا رنگ ہے، کیا بات ہے۔ کس طرح کباب دے رہے ہو؟ جناب، کباب جناب اس ٹائم اساں ڈسکاؤنٹ ریٹ 150 روپے ہے اور رائتا ساڑے کول ملائی والا ہونا مکمل۔ ملائی والا، ہائے۔ ملائی والا، اور یہ پیس ہے جناب۔ یہ کس طرح دے رہے ہو؟ 400 روپے ڈسکاؤنٹ ریٹ ہے، ویسے 450 ہے۔ جس لے مرغا سستا ہو جانا تو پھر سستا کر پھر رہے ہو؟ اساں ریٹ بھی سستا کری اوڑنے ہیں، پر ساڑے پیسے نے بندے ہڈیاں بھی چوسنے نالے جی، انہاں چ کیا پانے ہو؟ دیسی گھیو تے نہ پانے۔ کیا پانے ہو خیری نال؟ اے جناب، ایک نمبر مسالے ہونے سارے جی۔ زندہ باد جی، بہت۔ اے سامنے جی پہلوان بیکری ہے، نال ہی پر ہے جی الکوثر بیکری۔ اے تک ہے جی سامنے بہت۔ جی تے ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، راتی نے اس ٹائم تے ولاگ کی اساں اختتام کرساں۔ امید کرساں اج نا جڑا ولاگ ہے تساں پسند آیا ہوسی۔ ولاگ جے تساں پسند آیا ہویا، ولاگ کی لائک کرنا ہے، کمنٹ سیکشن وچ اپنی قیمتی رائے نال ساڑی ضرور آگاہ کرنا ہے۔ ملنے ہیں نیکسٹ ویڈیو وچ، اس ویلے جی اللہ حافظ۔